نحمده ونصلي على رسوله الكريم. اللہ تعالی فرمائنیت قرآن مجید توکا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان آروکاں، شمئے سرا روچگ فرض کنگ بیتا، انچو کہ شمارا چہ پیسریگینانی سرا فرض کنگ بیتا، تاکہ شما پرہیزگاری اختیار بکنے۔ اللہ تعالی فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ رمضان ہما ماہ انت کہ قرآن آئی تہا ایر گیجگ بیتا، هدى للناس وبينات من الهدى والفرقان، کہ آ یعنی قرآن ہدایت انت پہ مردمانی واسطہ و روشنیں دلیلے پہ تچکیں راہ گندگ واسطہ و فرق و جدا کنوکیں حق و باطلا۔ فمن شهد منكم الشهر فليصمه۔ ہر کس کہ گون کپت اے ماہا، گڑا آ روچگاں بداریت۔ ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ ہر کس نادراہ و بیمار بیت یا کہ سفر توکا بیت، گڑا آئیا حساب پورا کنگ لوٹیت چہ ایدگہ روچاں۔ يريد الله بكم اليسر، اللہ شمئے واسطہ آسانی لوٹیت۔ ولا يريد بكم العسر، و شمئے واسطہ سکی نہ لوٹیت۔ ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ تاکہ شما پورا بکنت حسابا و مزنیا بیان بکنے اللہ ہمے سببا کہ آئیا شمارا ہدایت داتا و تاکہ شما شکر بگریت۔ صحیح مسلم حدیث ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، وہدے کہ رمضان ماہ کئیت، جنت دروازگ پچ کنگ بنت و جہنم دروازگ بند کنگ باں و شیطان بندگ و قید کنگ بنت۔ صحیح ترمذی حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت، وہدے کہ رمضان اولی شپ بیت، بندگ بنت شیطان و سرکشیں جن، و بندگ بنت جہنم دروازگ، و پچ کنگ بنت جنت دروازگ، جنت ہچ دروازگ بند نبیت۔ و یک آواز دیوکے آواز دنت، اے خیر و نیکی لوٹوک، دیما بیا۔ او گناہ شر لوٹوک، وتارا بدار۔ اور اللہ طرفا چہ بازیں مردمے جہنما چہ آزاد کنگے بیت۔ اور رمضان ماہ ہر شپا ہمے وڑا کنگے بیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، پونز ہاکا سک بات ہما مردمے کہ آئی کرا منی نام گرگ بہ بیت، پدا آ منی سرا درود موانی۔ پونز خاکا سک بات ہما مردمے کہ آ گون بکپیت رمضان ماہا و آ بخشگ مبیت و رمضان بگزیت۔ پونز خاکا سک بات ہما مردمے کہ آئی زندگی توکا مات و پت یا کہ آہاں چہ یکے پیر بیت و اے آہانی خدمتا مکنت و جنتا مروت۔ صحیح ابن خزیمہ توکا ابی مسعود غفاری رضی اللہ عنہ فرمائنیت کہ رمضان ماہا من چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکت کہ آ گشگایا، اگا مردم رمضان باریا بزانا، گڑا آ ہمے تمنا کنا کہ سجیں سال رمضان ببیتیں۔ ابن ماجہ حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائینیت کہ بنی آدم ہر نیکیں عملی زیادہ کنگ بیت، 10 چہ بگر داں کہ 700 یا کہ ہمچو اللہ تعالی بلوٹیت۔ اللہ تعالی فرمائینیت کہ روچگ جدا انت، آ منی واسطہ انت، آئی بدلیا من وت دیاں۔